تو اس وقت ہم نعتیہ کلام سنیں گے صلی علی نبینا صلی علی محمدن، اور یہ آواز ہے مکرم عمر شریف صاحب کی۔ صلی علی امامنا صلی علی محمد، صلی علی امامنا صلی علی محمد، صلی علی حبیبنا صلی علی محمد، صلی علی حبیبنا صلی علی محمد، صلی علی شفیعنا صلی علی محمد، صلی علی حبیبنا صلی علی محمد، صلی علی حبیبنا صلی علی محمد، صلی علی ولینا صلی علی محمد، صلی علی ولینا صلی علی محمد، اس کی نگاہ جاں فضا، اس کا نفس حیات زا، اس کا کلام بے بہا، اس کی دعا فلک رسا، اس کا کلام بے بہا، اس کی دعا فلک رسا، ختم نگین اولیاء ذل مہین انبیاء، ساری ادائے دل ربا نور خدا خدا نما، صلی علی نبینا صلی علی محمد، صلی علی حبیبنا صلی علی محمد، صلی علی حبیبنا صلی علی محمد، صلی علی نبینا صلی علی محمد، صلی علی نبینا صلی علی محمد، وصف اس کے کیا رقم ٹوٹ گیا یہاں قلم، امن و امان کا علم، عدل و حکم چاہے امن و امان کا علم، عدل و حکم شاہ علم کے آگے سر ہے خم، گنگ ہوئے عرب عجم،
کثرت غیب دم بدم نصرت حق قدم قدم صلی علی نبینا صلی علی محمد صلی علی امامنا صلی علی محمد صلی علی امامنا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد صلی علی شفیعنا صلی علی محمد صلی علی رسولنا صلی علی محمد صلی علی رسولنا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد صلی علی امامنا صلی علی محمد صلی علی صلی علی نبینا صلی علی محمد. ابھی ہم سن رہے تھے یہ نعتیہ کلام، آواز تھی جناب عمر شریف صاحب کی.